السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إخواني أخواتي، مرحبا بكم من جديد في قناة كريم كندا فلوكس. إخواني كان يعني نبشركم بواحد الخبر جديد، خبر فيما يتعلق بتعديلات الهجرة الخاصة بمقاطعة الكيبك. يمكن لي نقول لكم إخواني أخواتي بأن إصلاح حكومة كيبك الأخير أوقف تنفيذه مؤقتا، وذلك يعني للضغوطات التي مورست عليه من طرف الطلبة اللي كانوا حاضرين في البرلمان مؤخرا، برلمان ديال الكيبك. وهذا إخواني دونك مقتطف اللي غنعطيه لكم من الجريده ديال راديو كندا، واللي كتقول فيه immigration la réforme du gouvernement Legault suspendue des consultations à venir. يعني هذاك الاصلاح توقف التنفيذ ديالو، وبالتالي يعني مشاورات غادي تكون مستقبلا. اذا كيف ما جا في النص هنايا، دونك هنا كتشوفوا في لا فوتو هذا لوغو. Le gouvernement Legault a finalement annoncé la suspension de sa réforme de l'immigration après une semaine de controverse. يعني كانت ضغوطات كبيره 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 كبيره، وكنا منتظرين غتكون شي حاجه من هذا الشيء، من هذا القبيل هذا. كيف ما كتشوفوا هنا غنقرا لكم لارتيكل اخواني. دونك la réforme sur les règles entourant le programme de l'expérience québécoise اللي معروف ثلاثه الحروف المختصره اللي بي او كيو اي ميزون فيوز، يعني تلغى اللي بغيتو تقولوا لحد الساعه. Le gouvernement Legault compte retourner à la planche à dessin et des consultations auront lieu ultérieurement avec des représentants du milieu des affaires et du monde universitaire. لقى بالفعل ضغوطات من العالم ديال الجامعات وهذا، وزيد عليها الممثلين ديال لو ميليو دافير، الناس ديال الاعمال، لانه لقاو بانها ماشي في صالحهم هذا الشيء. Alors, expliquer un proche de François Legault, شنو قال راديو كندا؟ قال on sentait bien qu'on n'avait pas d'alliés. قال كنا حاسين بان ما عندنا حتى شي حليف. L'objectif désormais, إذا الهدف من الآن فصاعدا du gouvernement est de rallier les différents acteurs qui ont déploré un manque de dialogue avant l'annonce de cette réforme la semaine passée. يعني هنا مطالبين باش انهم يحطوا لي بوين سور لي زي، خصهم يعاودوا من جديد يراجعوا هذه المساله، لانها كتمس ماشي يعني كتمس المجتمع بصفه يعني عامه، لان ملي كتجي تمس ودير هذه التعديلات بدون مشاورات، بدون هذا، غادي تكون واحد الضجه اعلاميه، وغادي تكون واحد الضجه سياسيه كبيره، واللي غتزعزع الحزب كله باكمله في هذه المقاطعه هذه. Dans une courte publication sur Facebook, le ministre de l'Immigration, Simon Jolin Barrett, a écrit qu'au cours des derniers jours, différents acteurs des milieux économiques et de l'éducation ont soulevé des interrogations en rapport avec les listes des domaines de formation en demande et des emplois en déficit. Afin de rassurer l'ensemble de ces acteurs, قال لك باش يطمئن يعني المجموع ديال هاد الفاعلين. Le gouvernement du Québec, الحكومة ديال الكيبك, annonce la suspension temporaire des modifications au programme de l'expérience québécoise PEQ. إذن هذا هو الخبر الجميل اللي كنعتبره يعني هذا انتصار، هذا في الحق انتصار للطلبة والأجانب والعمال الأجانب والناس اللي هما يعني باغيين يجيو الكيبك، واللي هما كانوا مهددين يعني بانهم يتم الحصار ديالهم في واحد يعني في واحد المكان ضيق جدا جدا جدا. Les listes des domaines de formation en demande et des emplois en déficit seront révisées en collaboration avec les acteurs concernés, a ajouté le ministre sur le réseau social. Simon Jolin Barrett a perdu toute crédibilité. قال لك بان هذا سيمون جولان باريت اللي هو الوزير ديال الهجره ديال الغوفرنمون دو كيبك فقد كل المصداقيه. Les réactions n'ont pas tardé à la suite de l'annonce du retrait de la réforme. قال لك يعني ردود الفعل ما تاخراتش من بعد الاعلان على هذا التراجع ديال هذا الاصلاح وهذه التعديلات.
Je salue cette décision du Premier ministre. Je tends la main au gouvernement pour participer aux consultations de la nouvelle mouture du règlement, a ainsi déclaré Guy Breton, le recteur de l'Université de Montréal. هذا يعني لو ريكتور ديال اليونيفرسيتي دو مونريال اللي كيقول بانه كيحيي القرار ديال الوزير الاول وكيمد اليد ديالو للحكومه باش انها تشارك في المشاورات ديال لا نوفيل موتور دو ريغلومون. On a eu droit à une fin de semaine qui a été assez mouvementée. قال لك عندنا الحق في واحد نهايه الاسبوع اللي كانت يعني كانت فيها واحد كيفاش نقدروا نقولوا اخذ ورد وضغوطات اللي هي كبيره على كاع الفاعلين في الحكومه ولا في المجتمع المدني ديال المقاطعه ديال كيبيك. A de son côté souligné le chef intérimaire du Parti libéral du Québec, Pierre Arcan. On a vu un gouvernement qui était extrêmement bruyant. قال لك شفنا واحد الحكومه اللي هي كانت يعني ضبابيه لاقصى درجه qui a reculé une première fois ملي رجعات لاول مره الميركودي يعني الاربعاء اللي فات sur une réforme en immigration في واحد يعني الاصلاح ديال الهجره qui n'avait aucun sens اللي ما كان عنده حتى شي يعني حس. Et on voit ce soir وكنشوفوا هاد لو سوار ديال الجمعه un gouvernement qui recule complètement sur sa réforme اللي كيتراجع بصفه نهائيه على هذا الاصلاح. Ce que je constate اللي كنلاحظ c'est qu'après l'avoir défendu من بعد ما انه كان كيدافع عليه باك اي انجل يعني بيديه وبسنانه toute la semaine et avoir dans une certaine perspective contredit le Premier ministre. Le ministre de l'immigration a perdu toute crédibilité. فقد كل المصداقية face aux différents groupes et étudiants. فقد كاع المصداقية وهو كان متواجه ديك الساعة فاش كان كيتواجه مع الطلبة مجموع ديال الطلبة والحاضرين. Je pense que le Premier ministre devrait penser sérieusement à lui retirer son dossier. Le gouvernement, dit le chef libéral intérimaire, improvise et ne fait pas ses devoirs. Arcan invite également François Legault et ses ministres à travailler dans l'intérêt des Québécois et pas seulement dans l'intérêt d'une base électorale. هذا أركان قال لك كي يعني يدعو فرانسوا لوغو Premier ministre يعني كيقول له خاصك تخدم على المصلحة ديال لي كيبيكوا ماشي فقط المصلحة اللي هي على القاعدة الانتخابية لأنه هما بالفعل كانوا شافوا أنه هذه المسألة هذه مشات يعني مصلحة انتخابية محضة ماشي في صالح هذا وكان شي حاجة اللي هي ما مبنياش على أساس من طبيعة الحال ما يمكن لهاش تستمر. Une réforme en profondeur. La décision de l'annuler temporairement a été prise en concertation avec le ministre de l'Immigration, Simon Jolin Barrette, en fin d'après-midi, quelques heures après la publication d'un reportage illustrant de nombreuses incohérences dans la liste des domaines de formation désormais admissibles au PEQ. Ce programme qui s'adresse à des étudiants et à des travailleurs temporaires permet d'obtenir un certificat de sélection du Québec, CSQ, plus rapidement que par la voie classique. إذن إخواني نقول لكم بشرى الطلبة الأجانب والعمال الأجانب بهاد لا بون نوفيل يعني ملي تم توقيف التنفيذ ولو مؤقتا إصلاح حكومة ديال الكيبيك هذا الأخير هذا ولكن هو إن دل على شيء إنما يدل على انتصار كبير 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 كبير. إذن إخواني نتمنى من الله أنكم تكونوا يعني الناس اللي هما مثلا ناويين يديروا ان بروغرام كيظهر ليا راه
هذا خبر جميل، يمكن لهم يستمروا في لوبجيكتيف ديالهم، ويمكن لهم يعني يفرحوا، يمكن لهم يسعدوا وينساو هاد الشيء اللي كان مؤخرا، ولو انه مؤقتا، لانه ضغوطات كثيره هي دارت عليهم. والحمد لله ملي الامور جات بحال هكا، وان شاء الله مستقبلا غادي نجيب لكم الجديد بحول الله. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.